دیگه آقای مرحوم عراقی فیاپوس کسل میونو علامه هلی باریانو علامه هلی فیاپو همیشه هلا نسکت پچو کربلا قرآن ترتے کے جو نسکت چا قرآن نسکت چو جمعی جگہ تلا عربی یوں سے هلا نرتے کے جو نخلا عرب پہ تکسو عرب پہ می قرآن نگیم بو یوں سو کربلا امام حسین نزیار اللہ کربلا زیار اللہ یوں سے ننگ اس کس برتے یوں سو علامہ ہلی فیاپورتے کے جو نے اے میو ڈولے خدا نتنگ اما کوئی گمبی یو غصے کے نسکور بسرچی علامہ ہلی فیاپولا پتا مت قرآن نگیم باید کنی میو سوین در باید بو دیگن اسپرات نیوس نے علمی بحث بنیوس علامہ ہلی من دو زبردست دو نگران علامہ ان گام بچے دی میو زبردست دو گا سوال چی بنا علامہ ہلی فیاپولا کو جواب تنسون دے میوس جواب تنسون در بنا ملسا چی اللہ بنا علامہ ہلی فتوی خلاف تاس علامہ ہلی زیز دیو یرز من اصلا فتوی خلاف تاس شیعہ امامی فلان در بنا لے علامہ ہلی کنا پتا مت شی احتجاجی شعبی کریشی تایوت کنی دے شعبی فلانا صفحه که کلیز ورقه دیو سوک بسلزون دے ملسه که دے ورقه که دیو یود زره ادے میوز عرب پوست ریفرنس تانس جویا حوالا تانس نا عجب سون دیکھنا علامہ ہلی لیسن حیران سون جو عجب چی سون ناران باتی متباہر چی دو ناران باتی لیسن اللہ یاد چی دو نا پتا میت کھن چیز کو زرن خواہ چون چیک دن سون سنا امامی فیاپو ان سودے ان منا لیکن پتا میت دین قرآن تے کے جنیت دین سوال بیت غیبت کبرائی نمزیانو امام نان تھک پنگین جنہ من جوزر سوال واسوں دے واسی کا علامہ ہلیہ دس پاچا سون سنا پیغلق پیانو نل ترچاق بوبوتے سون لو سیکا ترچاق بوبوتے سیکا چاچنگ نگیم بو دی سوال پو وزلو علامہ ہلی فیاپوس آیا امکان این من غیبت کبرایانو امام زمان نگیم بو ملاقات چانگین چنے من در بنا علامہ ہلی فیاپولا کیوں سے ازگو سے دے عرب پوس ترچاق پو کیوں سے گری پیغلق پیان جاق سنا لے علامہ ہلی کیری امام پی پیغلق پو کیری پیغلق پیان دوست نظر بنا علامہ ہلی فیاق پو دیانے کنا شنگمت سکو ترتے کنا خزبو گسون شنگ لوگ سلتے نسون چیک بیت سو آیا دیور زن مچوا دی چوس کن گاما علامہ بحر العلوم فیاق اللہ سوال باشن نو کری شاگرد کس علامہ بحر العلوم فیاق اللہ سوال باشن نو شسپن رنچن علامہ بحر العلوم سلماسی فیاق پوس کوئی شاگرد ان من چوگا سلماسی فیاق پو کشکولیانو فاضل معیزر خان پا علی ابن ابراہیم مازندرانی ان من چو علامہ مجلسی ہم اثر ان من چو زمانیانو علامہ سید مہدی بحر العلوم فیاق اللہ سوال بنو آیا امام زمانی فیاق پو نتھک پنگنچن من جو غیبت کبرائنو جو چخص بریتان سے دکھ زرمنا علامہ بحر العلوم فیاق پو گوت رکتان سے نا چیز رکتان گا دیمی لجواب چیز رک خود امام فیاق پو نگا برانبار لزدام سے نگا چیز رک دیولا جواب مطان چپ چاہتے جوس دیو دیکھنے گا پتا چھت گاہے پاہے نتا کا تفضل سوں سے گاہے پاہے نتا داندیان و بحاجت میں تین کھچی زرد علماء مجتہد نہ پھلان نہ میت پہ تھوک چے من زر وے بودتم کھنچی نے امام زمان تھوک سے دو دیا ملاک میں انشاءاللہ یوں میں پی نامزین دو نا ینتخد من اللہ بیان بیت دیں اتا دی روایت پو صحیح انسوک دی روایت پو مدلق مشاہدہ تکذیب بو سے زرمین سوک علامہ مجلسینا مہندس نورینا تمام علماء کن گامز دی کا زن نقدو مدلق امام زمان اللہ توفیق سن سے تکن لمن سوک دید نیو اللہ تکذیب بو زرین سوک کس ادعای مشاہدہ نگیم بونگا نائب خاصی علامہ دیوں چاہ ہمیشہ تک چاہ آدیو میو اللہ تکذیب بزن انشاءاللہ خدایا نچی جوان کن گاما نچی بچھوسترین کن گاما نچی جمعہ شرکت بکن کن گاما خدایا نچا حقیقی کے امام زمان پو موزن چھچو سے صحیح طریقی کا نچا امام زمانی دی محبت نگیم بود اللہ پی گرول بد پی نصیب شزدے بزی اللہ
खुदाया ngachanga ma haqiqi ka imam zamani fi aqbi muntazirin kun shitianu na qarar to ya Allah ngachiskin kun anu na kadurat na dushmaniyun ngama fi setta se ngachanga miskin piano imam muhabbat chuk se imam zamani fi aqbi mukhlis kun shitianu na qarar to se ngachanga ma imam didar pe gangons pe tawfiq shazde boz ya Allah